مارا عزت داتا شرف۔ مولانا رومی گوشی، تعلیم وہ مکمل پروسیجر ہے، تعلیم وہ مکمل پروسیجر ہے جو کسی بھی انسان کو صحیح اور غلط کی پہچان سکھاتا ہے۔ انچو دگہ ایجوکیشنسٹے روسو گوشی، تعلیم ایک ایسا پروسیس ہے جس کا مقصد اچھے اور ذمہ دار شہری پیدا کرنا ہے۔ اچھے اور ذمہ دار شہری پیدا کرنا ہے جو آگے جا کے اپنے والدین، علاقہ اور ملک کا نام روشن کر سکے۔ انچو کہ شما سرپدے کہ مرچی مئے تقریب تقسیم انعامات تقریب ءَ، ایشی ءِ کریڈٹ ءَ ادا مردم پیداک اتاں، ہمائی تعریف ءَ کنگ ءَ اتاں، ہمائی خیال ءَ انچو ما آ وڑیں ایجوکیشن، کوالٹی ایجوکیشن انگت نہ نیست، تمپ ءِ توکا خاص کر نیست۔ تمپ ءِ رزلٹ ءَ ما بچاریں، 2007 ءَ چہ بگر تا 2023 ءَ تو کمپیٹیٹو ایگزام ءَ زیرو انت۔ اگاں ادا کوالٹی ایجوکیشن بوتیں، چک مقابلہ بھی کت نہ کناں، تو کوالٹی ایجوکیشن کوئی نیست مئے ایریا ءِ توکا۔ میر آباد ءَ چہ بگر تا مند ءَ کوالٹی ایجوکیشن ہچ جاگہ نیست۔ چاہے ہماری اسکول بھی، اے اسکول بھی شر تمپ ءِ یا تحصیل تمپ ءِ دوسری اسکول ءَ مشہور انت۔ ما اے کریڈٹ ءَ، اے جو چک کم و باز از دیما دگہ شر، ما اے کریڈٹ ءَ مطلب اساتذہ ہاں، والدین ءَ و چکاں دئیں، پرچہ کہ آہانی محنت و کوششاں چہ ما مرچی اے مقام ءَ اتکگ، اے مقام ءَ رستگ۔ مئے اسکول ءِ مشن ہمیش انت کہ ما انڈیویجول جو اسٹوڈنٹ آں، آہانی تعلیمی سرگرمیانی گوما آہاں ما مثبت شخصیت، آہانی شخصیت ءَ سوارینیں اور آہاں منفی رویہ اور تخریبی رویہ ءَ چہ دور بکنیں۔ پرچا کہ طالب علم ءِ، اسٹوڈنٹ ءِ خاندان ءَ چہ رند دومی درسگاہ تعلیمی ادارہ۔ تعلیمی ادارہ تربیت شر بیت، گڑا اسٹوڈنٹ یک ذمہ داریں اور شریں تربیت بھی ذمہ داریں شہری بنت۔ ما شما اے چیز ءَ وتی گوما چی بکنیں کہ ما ایشی سرا کار کنیں، مئے مشن ہمیش انت۔ مشن ہمیش انت کہ ما اسٹوڈنٹانی تعلیم ءِ گوں، صادق صاحب ءَ گوشت، تعلیم ءِ گوما کرے۔ ہر وقت تعلیم ءِ ڈیفینیشن ءَ تو وانے چارے، تعلیم ءِ گوما ہر وقت تربیت دے۔ جب تک کہ تربیت نہ بی، گڑا اے ڈگری ءِ فائدہ نیست۔ ڈگری ہر کس ءَ، پرچہ کہ ڈگری مارا گون ایں، مئے پیشانی ءَ و نہ لکھتا کہ ما پوزیشن ہولڈر ایں یا کہ اے لیول ءِ، او لیول ءِ، اسٹار ما چیزو گپتا، اے نہ لکھتا، آ کجا چہ زانگ بی؟ مئے کردار ءَ چہ زانگ۔ کردار چی؟ ہما تربیت ءِ توکا کہ مئے رویہ ءَ چہ زانگ، مئے ہما گپ ءَ چہ زانگ۔ و منی اساتذہ کرام ءَ چہ یک ریکویسٹ ایں کہ آ وتی اکیڈمک چہ ذمہ داریاں آ نبھائینگ ءِ کوشش بکناں تاکہ مئے جو اسٹوڈنٹس آں آہانی شریں تربیت و شریں و کامیابیں اسٹوڈنٹ ما پروڈیوس بکنیں، پیدا بکنیں۔ بلکہ یک اسٹوڈنٹے اگاں، ضروری نہ انت وانگ ءَ، مرچی باندا ما وانگ ءَ چے بوتگ کہ جاب، اے وانگ ہما چیزے کہ ترا زندگی ءِ گوازینگ ءِ طریقہ ءَ گوشی۔ تعلیم ہما چیزے۔ اگاں تعلیم نہ بی، کم سے کم تو دگہ بزنسے کت کنے، تو ٹیلائے جت کنے، نہ تو دزی و نہ کنے۔ یا کہ جنین چکے، منی خیال ءَ جنک ءَ بچک ءَ چہ زیادہ جنک ءَ تعلیم لوٹی۔ بچک و ہرچ وڑیں کار کت کن، ڈن ءَ شت کن۔ جنین چک ءَ ہرچ وڑیں مئے شمئے معاشرہ ءِ توکا دنیا ما انچو چہ ترقی نہ کتگ کہ ما ہرچ وڑیں کار آ کہ کت نہ کن۔ وتی چکاں جنکاں نہ وانینے، ہمے ونڈو کہ ادا انو استاں، پدا شن دیما راوی وانگ ءِ واستہ شن لوگا نہ۔ بلے ہمیشی ترا محنت دستا بی، محنت بکنے و وتی ذات ءِ واسطہ دعا بکنے۔